سلام كم يغنيغاتكم كورات سماعتنا دحان ديغاتكم لما أنت دما كابز حالف زقصل مدبنا حزنا قريبنا لنا كورات تغاتاتلنا أبز حالف انتاينت انتربرنورشيب رئينا نيرنا لمو دما انتربرنورشيب عوتنتن زملكات كن رئينا سناي مكتتال انتربرنورشيبن عوتنتن كم سبات سرح جميرنا نوح انكي توقعاتنا كنكسر تكال نقدنا خنعصو نرأى بزوحاتنا عاب انتربرنورشيب زنطفوخه سعيبنا نرأى زي الرأى عوتنت ناي بيزنس سبات فولي كإلات انتربرنورشيب ايو سبات سفرحوه عيك آلن زولوه حدش سراح زجمر زلو زسفحفحن زلو سراحتي عاب زي تباصح اللو بوتاتات زبصح كابادو تلعيلو بزحات سراح تسريحو نبزحات سبات سراح كهلوهم زقبر كإلتيو عشان نفتي بزحات كإلتات علوهم نسخاتكم كتعوتو دما سلست كإلتات يدليكم إزوم كإلتات ناتاتكم انت غيركم وم بزبلس عوتات كتكونيكم إزوم سلست نعوتنت مسارتاو زخون كإلتات قدماي كإلت تبقسو كالعاي كإلت متلام سالساي كإلت مفصام يوم نلومي كإلت تبقسو كنرئينا كإلت تبقسو فلامي زعابي كإلت تبقسو ايو ناي توقسو محاد زعابي درجة اترئيلو ناي هو الدرجة ايو ناي بزحات سبات دليت مسارتاو نجر عماليخا من ماريو بتعمل اشتي نجر يوم زمنيو مبزحتيو حزب عالم زصعرو مغبي مصلنن كدانن مملايو مسارتاو نجرات انت مالو دما اتي محبراوي غوليو يوص قوام عدل سراح ادراشا منوري ممسرات سدرا بخاب حبرتسب تفتاونتن تقبالنتن ناي مركاب دليت مبزحتيو تخرت يحز عم ودعتا دما عرسخا ناي مخان دليتيو انتربرنورشيب عبي سراح سريحنا خنحلفينا زبل توقسو اللوم عالم استغيرتلو حزز بصحتلو درجان زبصحت تبقسو بزلوم وحده السباتيو مبزحتيو وحده السبات زفترو نجر يوم زغزو ككم درجة هاجرات زفالالن تخونون مبزحتنا تقبلتينا ناي سلطانه حاده ملكعي مبزحتي خفال حبرتسب زلو درجه هيوت مالتون اوشت حبرتسب مسفح هيوت مهلاو هافتي تمرتن سراحن بزي صقم مركابن زعمسلو يركوم انتربرنورشيب ابز عابيلوم هاجرات مبزحتي حزبي زحشه سلسرح زحشه ينبر بزحات بسرحو هافتن بزخفلو جبرن حاديو مس حاديو نات حاجاجزه زحشه نابرا ينبر عوتات سبات دخا مالت منم ገንዘብ ዘይውልን ተይኮነስ منم حلم ዘይውሉ ሰብዩ ይውሉ حلم ዘይውሎም ሰባት ኣብ ብዙሕ ሃገራት ብጣዕሚ ትቕይርያ حلم ዘይውሎም ሰባት ካብ ብዙሕ እታ ዝነኣሰት ነገር ንምምላእ ዝጽዕሩ ይወስሑ እዚ ድማ ንዓቢ ፈጠራ ኣእምሮ የባኽን እዩ መብዛሕትኡ ሓሳባቶም ቅልጢፉ ኣብ ዝውዳእ ነገር ዘውዕሉ ሰባት ዕብየቶም ይኽልክል እዩ ስለዚ ተበግሶ ኣብዚ ክበጽሕየ ከምዚ ክገብርየ ከምዚ ዓይነት ደረጃ ናብራ ንዓይ ይግባኣኒ እዩ እዚ ጸገም ናብ ዓቢ ፍልፍልነት ስራሕ ምቕያር ናተይ ራእይ እዩ ዝብሉ ሰባት ዝለዓለ ካፒታል ዝለዓለ መበገሲ ቅርሺ መጀመርታ ኣብ ውሽጢ ኣእምሮኦም ፈጢሮምዎ እዮም ኣነ ኣብዚ ደረጃ ክበጽሕ ዘለኒ ሰብየ ኢሎም ንዓርሶም ዝህብዎ ክብርን ዋጋን ኣብ ዓቢ ቁም ነገር ንኽወጽሑ ይደፋፍኦም ካልኦት ንእሽተይ ተበግሶ ስለ ዘለዎም ብዝፈጥርዎም ኣናእሽተይ ነገራት ናብ ዝቕጽል ደረጃ ንምኻድ ይጽገሙ እዮም ሪች ዳድ ኤንድ ፑር ዳድ ሃፍታም ኣቦን ድኻ ኣቦን ኣብ ዝብል መጽሓፍ ሮቤርቶ ኪዮሳኪ ስለ ተበግሶ ኣብቲ ናይ ሃፍታም ገዛ ተበግሶ ናይ ኩሉ ግዜ ኣጀንዳ ምይይጥ እዩ ዓርሰ ትካል ምፍጣርን ዓብይ ምዃንን ስለ ቅርሺ
ስልዓወት የዋጉዑ ኣብቲ ናይ ድኻ ገዛ ድማ ኩሉ ግዜ ተማሂርካ ድግሪ ሒዝካ ተቆፂርካ ፀገም ስለ ምፍታሕ የዋጉዑ ደረጃ ትምህርቶም ሻድሻይ ክፍሊ ዝኾኑ ሄነሪ ፎርድ 575,000 ሰራሕተኛታት ቆፂሮም ንዕዳጋ ዓለም ኣውቶሞቢላት ብምስራሕ ዓብይ ብፅሒት ምብርካት ዝብል እዩ ዝወሰድዎ ተወግሶ ልዕሊ 15 ሚልዮን ኣውቶሞቢላት ልዕሊ 8,000 ቁምብላ ደርበይቲ ኣውሮፕላናት ቅድሚ ምማቶም ንዓለም ኣቕሪቦም እዮም እንትሞቱ ድማ ካብ 500 ክሳብ 700 ሚልዮን ዶላር ንትካላት ግብረ ሰናይ ለጊሶም እዮም ናይቶም ካልኦት ሰራሕተኛታት እዚ ትካል ተበግሶ ድማ ኣብ ትካል ሄነሪ ፎርድ ሞተርስ ኮርፖሬሽን ተቆፂሮም መሃያ እናተኸፈሎም እናተሓጎሱ ምንባር እዩ ሄነሪ ፎርድ ከም ሕልሞም ዝተፈለየ ፀገም ንዓለም ፈቲሖም ሓሊፎም ስለዚ ተበግሶ ኣብ ኩልና ምንባሩ እንረጋግጾ ዝስዑ ሕቶታት ደጋጊምና እንትንሓትት እዩ ንምንታይ እየ ዝነብር ንምንታይ እየ እዚ ስራሕ ዝሰርሕ ንምንታይ ከእየ ዝመሃር ትርጉም ብህይወት ምንባረይ እንታይ እዩ ተግባር ምንባር ፈሊኻ ብምፍላጥ ምንቅስቃስ ውፅኢት ተበግሶ እዩ መብዛሕትና ህይወትና ብዘይ ዕላማ ኢና እንደፍእ እንበዝሕ ብዙሕ ሰብ ዝኸደሉ መንገዲ እንኸይድ ኢና بعرس من قدم برس بزخدل من قدي كيف كعوت أيخونن بحدش من قدتات نايبوز حسابات دفئت متجنناقن أي بزحن توجسو زلو سب عليك بتصح كم زلو يفلتيو أي نايس أجم كفتح كم زلو يردايو على عبي درجة زب صح أجات أمي نساتهم يفتروه كالوت جنا يمنيو مبزحت يوم بتوجسو زرخو وجات أمين انتباخنو ኢንተርፕረነራት ግና ዝረኸብዎ ኣጋጣሚታት ተበግሶ ወሲዶም ንዝለዓል ዕውትነት ይጥቀሙሉ ጉልበቶም ፍልጠቶም ዘለዎም ንእሽተይ ቅርሺ ገዝኦም መኪንኦምን ካልኦት ዘለዎም መበገስታት ናብ ዝሓሸ ኣጋጣሚታት ይቕይርዎም ኣብ ጫፍ እምባ ልማዝ እንተሃልዩ ኣብ ፍርቀት እምባ ወርቂ እንተረኺቦም እውን ኣብታ ልማዝ ዘላታ ጫፍ እንከይበፅሑ ኣይምለሱን ባንጻሩ ናይ 4 መዓልቲ ዕድለ ኢሎም ንፈጣሪኦም እናማረሩ ዝነብሩ ድማ ኣለዉ ሕድሕድና ትሕቲ ክሳድና ዘሎ ነገር ኢድና እግርና ወዘተ ንሽጦ እንተንብል ንእሽተይ ዶላራት እዩ ዘውፅእ ሃፍቲ ዘሎ ልዕሊ ክሳድና እዩ ፍጠር መሃዝ ዝበልካዮ ነገር ይፈጥር ይምህዝ ብፅሕ ናብ ዝበልካዮ ቦታ ቀልጢፍ ይበፅሕ ብዙሓት ዝምግብዎ تحت خصادم زلو أكالهم يو ببزحي خنمقوو زقبئنا قنا لعل خصادنا زلو أكالنا يو نايتوه مفلفلي مفتر هافتي نعوي حسابن هلخن مفلفلي أعمرو يو توقسون تهاليو أعمرونا نسرح بزقبأ يزدالو نزيونيو ببيزنس عبل معات أعمرو intellectual development هزبنا لو تخنمس وسيلنا تلعيلنا እንመሃር ዘለና ኩራት ተኸታተልና ንሎሚ ኣብዚ ወዲእና ኣለና ኣብ ቀጻሊ መደብና ንዕውትነት ካብ ዘድሊና ሰለስተ መሰረታዊ ክእለታት እቶም ዝተረፉ ክልተ ክእለታት ሒዝና ክሳብ እንቐርብ ሰናይ ቅንያት